او دای د کوفه د مشرانو د ملکانو د نوابانو د غټو خلکو په نومونو دا خطونه سا واقعی اغی لکلیو او سجالی لکلیو. اغا زمانہ کے خدا تحقیق نشو کے دے چھ واقعی طاقت دے کنا دے نہ ٹیلیفونو نو نہ تارو نو نہ دا مسائلو نہ دا سینس او ٹیکنالوجی وا. حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے چھ دا تحقیق حال دا پارا یو کس لے گل پا کار دی چھ معلوماتو کے چھ واقعی دا سے دی دا خلق تیار. او حسین ابن علی تیدام ہوئے چھ یزید شرابی دے بالمازہ دے علیہ باللہ زناکار دے او دا چل دے بلاشے کسے اکڑے. نو اس چھ سیدنا حسین تا دا پیغام راشی چھ پتخ باندے زناکار ناستے پتخ باندے جوارگر ناستے پتخ باندے ظالم ناستے بالمازہ ناستے. نو حسین ابن علی چھ نپاسی سبق گئی او التو استا فوج تیار دے منگستا سریو تراشا دا اسلام نقشہ الٹا کی گی دن تا نقصان رسی. نو چھ حسین ابن علی نتلا سبے کول مجبوری ودا آغت لبا پا دن غیرت تاو چھ پا دے وقت کے با پاسے ہوزی. خدا تحقیق حال دا پارے کوفے تا مسلم ابن عقیل دا خپل ترزوی اغولے گا تورشا تحقیق حال اوکا. مسلم ابن عقیل چلالا پا پہلا نمبر کیا غیر دیر لوی استقبالو کا دا کوفے خل او دیر خلق راغ لو داغا پلاس دا حسین دا پارا بیعتو کا. مسلم ابن عقیل دغا جلتے اکڑا چھ خط اولی کا حسین توی دا خلق ٹول تیار دی رازا خط دلتا حسین رضی اللہ تعالیٰ عنہ تا مکی تراؤ رسیدہ. حسین رضی اللہ تعالیٰ عنہ دا خپل آل بیت دا خلق و سارا دا مکی نا کوفی طرف تروانش. التو بیت اللہ ابن زیاد دا کوفی گورنر یری شاعتا شل دا دا کوفی دا خلق و وفاوا دوم رب وفا خلقو چھ دا حضور خاندان راو قستا او دا مسلم ابن عقیل اول داغا پلاس پی ات کرے او بیت اللہ ابن زیاد یو تقریر کا دا یو تقریر نا پس دا مسلم ابن عقیل چھ دا جمع نا سلام گرزو شاعتا سوکنو دا دا کوفی خلقو غد اب پوئی